Yaril pala girelil nove nove nova min. Min taşteka wî virelil nove malu sebra min. اليوم عودي شوف عيقركت ياري بزومة اليوم ورازو قركت ياري بزومة. اليوم عودي شوف شنقالي المدفون كومة اليوم ورازو يا شنقال يا بدومة. لا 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 لا. قال جاميرات المرا امها اس او 1002 امها اس او 1002 بلا ترميله خراجش كرم اخوان. هيك يا ولاتي بوزاب ودلوال هاي اباك كل صوت كان قرف الكل الرحانه بيودلال هاي بتشوكو ابقى ما من رفس بيومالو هاي لو هاي لو دلا هو هو شو هرعودي شو هرعودي شو. ها اليوم عودي شو عودي شو بابو كرن اليوم ورازو على دوسين وراد زيمر. سلامو رزت عيدو مهردو شابت عمل اللي مكاديلاني. ها اليوم عودي شوف عودي شوف ما مو براسي اليوم ورازو شرف عشقير نعلم راسي. هولا هول هولا شرف دينا هولا. استوبناك. استو بناك ادقل خزم شورا وي غاندي تبخير هاتي شافي من شيف روش كومباني غاندي دلال بخير بيسر شابا الريفابري اويروزال كاكي ممد بخير بي قربان او كاكي غاندي شيف روش كومباني سلام. دنيا منين بوين ليل استو بناك ادقل خزم شورا وين ليل زديلانيناك ادقل خزم شورا ماجد كاكوز ديلانيناك ورا لاوك ورا لاوك ورا لاوك ورا لاوك ورا لاوك. سلام و رزید باب زوایی که حسین خودیدام بو حضرمون همه مهمانا گندی مرما خزم و کس و کار نام آلمانیا و جدرم آلمانیا بخیر بر رز و سلام سر جامع هر وسام ازو کومادون سواوالا و دلوجان پرو سلام مجموع چاوه بو گزاوای هنه بو چاوه علاو هفجیناوی هیوی دارن جیازدانی مزینی دلوان عمرکی زراب درج همرا ببورین رز و سلام. بخير بي شندي كشكين ورا ليل سيفك عشرين هندي توبين ورا لولو قد قعنا علينا هندي كوريكين ورا ليل كوعد كبينا السنقار الشارع ورا بيرم واجي غمنينا واي حامدي الباني وحامدي الباني حامدي الباني يا السلمان حامدي الباني حامدي الباني حامدي الباني يا السلماني. حامدي الباني يا السرمان يا ناز دار وزردق نارم حامدي الباني يا السرماني. حامدي الباني الباني جواري حامدي الباني يا السرمان يا ناز دار وحسن غوري حامدي الباني يا الحسن فرح حجازك. هلا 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 باطل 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 غاز غاز. شامي عيدو يا دلال. Kekê Elawî. Elbes herim lê dîlanê, çavê Elayê delal û hevjîna wî. Tiştê mêvana biçûk, mezin, dûr û nêzîk. Şêx û pîr, mirîd û feqîr bi navê Elawî bi xêr hatin. Bi navê Elawî 5 euro diyarî bo çavê hemû xwişk û birayên xwe û bi taybet çavê eyala xwe Mîdya. Silav û rêz bi navê Elawî, zor spas. خوشگا جاره و بیم نزانی ای هاوار هاوار ای هاوار مبارک بو على زوايا. درك زكنا رجكيرا طب درك زكنا رجكيرا خالك الراس ودسر برحيرا أزمو مع بدالك دمم باجيرا أي هاوار هاوار أي هاوار مبارك بو على زوايا. لا سبيا دنگه مدرناye توری لام کن سبيا دنگه مدرناye. ازن ظالم نجس نجس خمه نجس سرمایه سبارکش کلو درد و عش و مراخه به دنیا. لاو کوز بقربان کنه تبچوک کوزا مکارم مغزالات حنایم خوشگاه زارو که لاو کوب گیری فرمانی گابرا که منای مال تتنا کرگو نختو زیر و خلنه مکچ درنایم اب دنیا یا بوجا بطال و یا کابرستانی آل صبره گنه کسی بحال کسی نائبابو. حیران و تمولامو زهرة ليلي وليلي وليلي بابا كان يا دادنا حيرانو ومولاو على من زمايم ليلي وليلي وليلي وبقنارينا وفرورم حيرانو تمولاو. Ruhsetê bidin zavayê bila were piçikê keyfekê ji xwe re derbas ke. Feqîr û hemî dawet bi silava derbas kir. Bila were nîva dawetê zava. Rêz û silav bo çavê Îdoyê delal û çavê Emelê ji terefê Elawî. Çavê xaleta xwe Nisrînê rêz û silav. Lo Seliman, lo Seliman, lo Seliman, laye laye lo Seliman, lo Seliman, lo Seliman, laye laye. دردونا زاوي فركن دردونا زاوي فركن شالگیر دان سر عبای سلیمان لو سلیمان برفم دهبم دهای لو سلیمان دای ولایا شافي على دلال وهمجيناوي عروسة برزاوي عمار بو شافي براكي وخا علا وشافي همجيناوي خمايل بو هم خوشكو براين خو و دیم بابین خوش طرف براکه زاوی زور سپاس. هولا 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 هولا. عروسا ابناوی علای زاوا زاوا پاشای اب شبا بو چاوی دیو بابی خواه و دای بابید بوکه و چاوی بوکه و حمه برایت خو و چاوی عیدوی و سربستی و علاوی و چاوی ابو ماهر و حازم آسیای سوهامی و حمه میوانا و حاضر و چاوی غسانی چاوی دماجد کن. هولا هول هولا شرف دینا هولا هوایا گروپا دلوجان پرو پرو سلاوریز سربست و چاوی حوالا خواه چاوی حوالا خواه اوان لیوکا گوونده چاوی بکوزاوی همه میوانم خیر ببناوی سربستی مالباتا زاوی زور زور سپاس سرچاوه رز و سلام چاوی حوالا خواه لو سلیمان لاوی لو سلیمان لو سلیمان لو سلیمان لاوی متی لو سلیمان لاي ولاي بشتاخم لاي خطي لو سلیمان لو سلیمان بري.